إذا ملكعت سبابيقا أبكد مزوم قدنا حدر سبوت تطويلات زلا قوال أنا تبهل قوال هابتاماتن ورزياتنيا من قال لك أباخاتكم $1 تخفيلوه حدا معلت مسايكو عالزدالي إلا أنت تحتت اتهم كلت أنا انتبلو اتصال سايم جن كم تريوه من معينة دليتا رأين جنزبك سرح زي ده اللي قدنا حدر مرأينا تقرمت سلامنتاي حتى تتوم انت هنا تودي سقيلا كابتم عرقتو حدا حيزاخت كيد كم زلوا بهدا ترديوه أنا اتقوا من مرقز يونا بهاللق سلازأتوا نعو نختوسد كندا جنزبك تكفل كم زلوا دقي ما حتى تتوم اتقودنا حدر ودقاء قلطفاقت كدلو سلازدالي اي تخفلن يلو زعمن اللو جنزب $3,000 إلو تصوعه أنا خا كيتماتت $3,000 أوصيا كم تخفل تسمع معت اتقودنا حدر ودي بتكبرانا تقرمه اتجنزب نتم عرقتو نختهو محبيرو تسيوم ساخده أنا حدا قودنا حدر ودي كند زاكل جنزب رقيبو كبقع نتم عرقتو كوهاب مجلايو زقد داقرملا أنا أتودك ملاخ عن نايب حق فقرنيا أكمسلن سلازلوو حيزاتونا بندات أقر سالون كدت اتقودنا حدر ودي تحصاصيبون صورين مسرعاتو خا زغدده اب حبر قربتو زخونه غسقل الناس لزينبره اغرامو تاوسخه امنغو ولدا دغاغيمو منادبولو غاشاي صبيا كم زلو والا انت حبروا نساغن تمدباتا اب موداتا ختبصحت شباشب يازلا لو معنتين ولدا مستتصلو هابتام كتمرعو كم زي تدلي كتامنو مدلوا اتقودنا حدر ودي كاب تليفون زرربا كاب جنزب فقر كم تقدم تعذيبو سلازنبره بسماني خلكن دز حريق كتزارب زلخي إيلو حتتا نسادما دمتو سميعا مدسن تبلت بتزرعتو نجر تقرمت أبكن ميازل ودي اتقدم دقائق زنبرا قدن حدر زي كونس حدا ناي فيلم أكتر ويون موديل كوين تسمعا موداتو كترئي تهاوي خاص لزلا نتتقرب له زلا كداون تيبا كأير بلتو بدحر مقارجا خوينو كدانون دقايايره إذ خلو تقبرو زلا نمنتاي كم زخون حتتا أنا دما ولدا بزعبها بتطرح سلز قدسو مس حدا ودي زي تفتو كنس هابتام سلازخونه تراي كتمرعو كم زلوا يهو خوا كم زلو نغرتو ولدا كل نجر بزعبا جنزب كم زخونه امنتهم نسادما جنزب زي كونس ناي بحق تفكر كم تدل نغرتو ازغن ولدا كردوا كم زي قالو يا حبيراتو نسو جن ترديوا اينيرو كابت مغارجا صوف تخدين مسوصه انا ازودي تراغودنا حدر كم زي كونه طرطرت نسون إذا قاعد استفليت كم زخونة رح زي كونتس أبزمن زي كاب جنزب ندلع لفقرة تقدم قوال مخانا تردأ أبزخاء أبكل تستفلالي عالم زنبرا لبتات استراخبا مثلا أبتغزا مسبتحو أنا سقعت تسمعا ولدا كم زي قبل وصلة تفلتيو مخنيات سقعتا إذا كم زي لون كاللغن حدا أقداس نقر كتر زدالية تمثل تخكلن يواقاسب كاب جنزب زمت زي كونس كاب بحر زمت مخانو كتردوم دلي علام انتو خونه ولدا نتهابتام زبلوو نساغن زيت فتو ودي قريبا ملاصنحو بحركان كاب زبوتا كإلا كم زلو انت تحبرو نسغن ابزنا قريبو اندحر نمرع حراي زيلاتو اتولدا اتيوم زلو ناي گنزب قلولاو زغدد كم زغبرو كفرارها جمره تكال ولدا تقليدو كعدغو خم زخونه موداتو نسان ولدا كتبل تجديدا تمليسا نكمرعوا كمتلمنو افراريحوا ابتو موتوتي انا اب منغو ولدان اتبغد خمرعوا زدل زلو هابتام ودن تقرقرت اتهابتام ودي دغاغيمو نعو كاب ممرع وصا كال ممارص كم زيبلا يገልጸላሎ اتكركرنا دمق مسكده دما اتغودنا حدر ود مصيو كاب زغزا وصيو كخيد كم زلو انت نغرو اتهابتام استبحاله ودي ابزات وጨنقو اتغودنا حدر ود وسيخو ابز بوتا كره كم زيبلو انت نغرو لك حلافيو كم زراعي سرحتنيا كنقطقط جمره زراعيت انا انتي كايد كم زلو يتردان اتهابتام ود ግን نتغودنا حدر سبعي بشمونا صوعه يقريتا نخغبرو لي لمنالو أنا ناتكا مخانا انت زفلت كوم اي مغبركون يقريتا غبرلي قلمل اندابله حالو لو كبل جمره نولد اناون نمنتاي زي نغركم مني انت تنغرو نكو خم زي متدافركون انا كو سلا زي فلطكو قليلونا انقطقط انت زارب انا نتغودنا حدر ودي باغراموت كام مطمات وصاي زتردا ነገር የለን اتزرب شاز نبر هابتام ودي نع اب زي تردا منغدي ملأخ كم زراعي سب كابت غزا يقرتان حتى توصي يخيدالو أنا جن نجارات كتردات في التنلا أنا نبت جودن حدر تمليسا زي تلمد عينت جودن حدريخه كتب الباقراموت نجارته أتم ولد دادما نايم انتاي جودن حدر أزوكو تعلم زفلت هابتام سبعيو جنزب خلو ندخاتات بمهاب كال إيه وزمرت سيو إن دابلون تزاربو أنا كل نجارات ترداه
እቲ ጎደና ሓደር ወድውን ብህድኣት ካብ ወለደ ጀሚርካ ኣብ ዙርያ ዝነበሩ ሰባት ኩሎም ንዓይ ዘይኮነስ ንገንዘበይ ከም ዝፈትው ምስ ፈለጥኩ ኩሉ ገንዘበይ ራሕሪሐ ንጎደና ወፅኤ ክብል ነገራ እቲ ወዲ ወሲኹ ኩሉ ሰብ ከምኹም ዝኾነ እየ ዝኣምን ነይረ ሎሙዓንቲ ግን ካብ ገንዘብ ዝያዳ ሓቀኛ ፍቕሪ ተቐድም ጓል ረኺበ ኣለኹ ኢሉ እውን ኣና ጠመታ ኣና ብወገና መፂኡ ክስካብ ዝስዕማ እትብሎ ጨኒቕዋ ትሚላ ትጥምቶላ